مرحبا بك سيدة أمل. صباح الخير حنا. صباح الخير ياسمين. صباح النور لالا. مرحبا بك. رمضان مبارك سعيد علينا وعليك على الابواب. اكزاكتومون. خصنا نبداو نستعدوا سالينا دابا اللي عطى الله اللي اعد شي اعده كاين اللي مازال باقي شويه لو كونطاغو. اكزاكتومون. ولا نقدروا نوجدوا في هاد اليومين سلو بيان سور مثلا سورتو الا كانوا لي كونتيتي صغار شويه نقدروا نعملوا البريوات ديالنا شويه. انا قلت لك سلو لانه فيه العمليه فيها كثير من التنقية وفيها كثير من وهذا ما فيش تنقية. اكزاكتومون. حمر ودير هذا حيت اما جيب لنا لا غوسيت ديال سلو اليوم سي اون غوسيت سبيسيال اي بون جو با دير ديتيتيك مي اون فا دير صحيه حيت ما فيهاش الزبده ما غنزيدوش بزاف ديال لا ماتيير غراس اي اون بو لو فير اوسي بلا فارين كومبليت. كومبليت وي حنا صوبناه بلا فارين كومبليت. اكزاكتومون. بون سي ان شوا وسلو سي لا فيريتي ساهل كيجيني في حد الحاجات اللي كنوجدوا في رمضان سي فريمون سي لا شوز لا بلو فاسيل يفو جوست نكونوا عندنا داك لي زانغريديون ديالنا. وانا عندي اشكال في هذوك المقادير مساله توجد ديك المقادير بالتنقيه وبالطرق. هذا غادي نستعملوا اللوز بلا بو ديالو ما غاديش نسلقوه ونقليوه ولا شي حاجه دونك غادي نستعملو ديريكتومون بلا بو في الفران يعني نحمر في الفران بجلده. اكزاكتومون باسكو اون فافير بحال واحد لو بخاليني حتى لو غو يل فا اتر ديفيرون ولا سي فري امل وي اكزاكتومون. عندي مشكله انا مع اللوز بين البلدي وبين المدينه وي شوف سي ان بوين تري تري امبورطون لا فيريتي فرحانه فريمون زعما جو تو ريميرسي بور افوار سولفي هاد لو بوين باسكو اللوز البلدي كيكون فيه كيكون ميدم اكثر الوغ كو مر اكثر با فريمون با جي لامبرسيون فيه المروره بزاف الى صادفتي وحده هي مشكله انت توكلي وتصادفي ديما كنصادفو وحده مره مي اللوز بلدي كيعطي حتى المذاق وحتى بالنسبه لا تيكستور ديالو ايلي ميور كو اللوز عادي باسكو اللوز عادي مي كنطحنو دي فوا كيجي بحال غبره سي با يا با دو ترو دو سافور فوالا دونك علاش انا عندي مشاكل يا ياسمين مع لا ريزون المشاكل مع الوصفات ودائما انا هو لا بيت نوار كيف يسموها ياسمين اللي تطرح دائما النصف السوداوي في في لي غوسيت وهذا علاه لاني وافده جديده على المطبخ وبالتالي بالنسبه لي تجارب. انا هرم كبير سلو كنت دائما عند بالي يعني اللوز اي لوز او زنجلان اي زنجلان لا. ولما جلست مع تبارك الله جهابده المطبخ كاين فروقات شوف. بلدي سي توجور كوم سا شي لا بغينا نعملو شي حاجه وتكون النتيجه فريمون مزيانه اكسيلونت خصنا نعملو دي زانغريديون كي سون دو برومي شوا اي دو كاليتي دونك البلدي سي توجور دو برومي شوا باغ اكزومبل لو البلدي احسن من وي باسكو انا قلت لك يكون ميدم كثر ديجا وحتى في لوغو زنجلان بلدي حتى هو وي بيان سور غير هو زنجلان بلدي خصو تنقى اكثر من زنجلان عادي شوف اللي بغى الزين يصبر على ويلا بغينا النتيجه مزيانه خصنا نعملو لي زانغريديون مزيانين سي سور لو ريزولتا غيكون D'accord, donc on a fait vraiment une recette vraiment, c'est une pour une petite quantité. D'ailleurs, on a fait 600 g de farine. Donc, comme on l'a dit, il y a une matrine Kamil ou la matrine Adi. 350 g de zinjlan. 350 g de louz machim nqi. Donc, la peau diallo. Exactement. 400 g de sucre glacé. معلقة كبيرة ديال النافع معلقة كبيرة ديال القرفة طحونة الأحسن ناخدوها عواد ونحمروها وعاد نطحنوها عاوتاني حتى هي صديق في لا فورس ديال لوغو ديالها كتكون مجهدة ماشي بحال القرفة اللي ديجا مطحونة كتكون لا بيردو بردت شوي فوالا كوا دوتر دونك المسكة واحد ربع ديال معلقة ديال المسكة مدقوقة اون بانسي دو سيل 150 g d'amandes concassées et grillées, هادو غنعملوهم في الاخر غنزيدوهم et 150 g de sésame. Donc هادو باش كيبقى داك باش ما كيجيش فريمون مطحون كله دونك كنزيدو على فان اللوز محمر كيكون مهرمش. هل يمكن استبدال السكر كلاصي بالعسل؟ وي bien mais sûr c'est pas bon oui هذاك سي اون سي با فام كيجي وي exactement انا بدي ما كيعجبنيش بزاف مي كاين الناس اللي ما كيبغيوش السكر سيتادير الا بغينا نعملو سلو بلا زبده وبلا سكر غادي نعملو العسل حره ولا ما نديروش توكور خلي لي سافور دي غران سي نو سا فا با باس سلو ماشي حلو ياسمين ماشي سلو عرفتي علاش كاينه الطحين اكزاكتومون يمكن الا حيدنا الطحين وي
À ce moment-là, tu manges que des graines, c'est voilà, vrai. Exactement, à ce moment-là, il a mis la tahine, bla sucre, bla sel, le goût a dégagé vraiment très très fade. Le goût avec les sel, ça passe pas. Je suis pas très fan de sel ou bla sel. Donc parfois ça peut être trop sucré aussi. Oui. انا ما قد جربته الحقيقه بالعسل داكشي علاش سولت وبغيت نستافد من خبرته العام الجاي ماشي لهذا العام اللي عطانا نجربوه العام الجاي بور لاني بروشان ان شاء الله عطينا فوالا دونك بالنسبه للطريقه غادي نعملوا اللوز ديالنا يتحمر بيان سور افيك لا بو ديالو دونك مي كنخرجوه اون فا فير بحال لو براليني دونك لو براليني كيس كون فا فير غادي ناخذوا اللوز محمر مع لا موتي ديال لو سكر غلاس غادي نطحنوهم مزيان فريمون مزيان حتى كيخرج من داك اللوز كيخرج منه الزيت اوكي دايور سي بور سا كون فا با راجوتي دو ماتيير غراس داكور باسكو اللوز غيعطينا داك لو هو والزنجلان كلهم فيهم زيت ديالهم الزنجلان موان داكور الزنجلان بون خصنا نطحنوه حتى هو مزيان ولكن اون فا با اريفي او ميم ريزولتا كو كافيك لي زاموند داكور Donc voilà, on va griller les graines de sésame, on va les mettre en place avec l'autre moitié de sucre glace, les prêtres. C'est le sucre qui aide à ce que je suis à ce que je suis à D'accord. Donc après, d'un côté, on va réserver les deux ingrédients, l'os ou le zinjlen. Après, on va mettre le nafa avec le qarfa. Et on va réserver aussi de côté. Après, on baisse la température à peu près à 150 degrés. Hachi, il a qu'il n'est pas de rouille à l'extérieur, mais on peut le faire aussi. Exactement. Bon, on va mettre la farine sur une plaque et il faut tout le temps harco. Tout le temps, vraiment. Donc tout le temps on va le mélanger, d'accord. Et après, l'élément très important, il a brûlé le roux ou le bta, parce que sinon ça va être très difficile pour quel robot. Un pétrisseur, bhal diel l'ajana avec un amlou la dak le crochet, d'accord. Et on va mettre tous les ingrédients. D'abord l'os, zinjlan, les épices et tout ça. Et comme dans zidou la farine. D'accord. Mais il faut, on va dire, on va pétrir à peu près 25 minutes. Le robot, il pétrit. Exactement, c'est ça. Donc, je vais vous dire que c'est un peu de l'idée. Donc c'est vrai que d'abord les jeunes exactement ou cette semaine dit l'homme chasse bzef vraiment quelqu'un les grandes surfaces et tout donc voilà pour un kilo deux kilos vraiment c'est très pratique alors entre parenthèses qu'est-ce que même par exemple pour le pétrir le pain pétrir la pâte de la raïef tout vraiment tout pour monter le blanc parce que faire plusieurs donc les crochets donc le donc on peut même monter les blancs monter les blancs et non les monte normalement le batteur standard oui mais هذا فيه حتى هو فيه لو batteur oui exactement il est vraiment c'est un élément indispensable هذا الكوزينه ديك انا وكوزينتي انا وياسمين عندنا البازيك بس انا ما عرفاش وصلت هذه التقنيه هذه انا شفته عند اخرين ما عنديش بالنسبه للناس اللي فريمون كيعجبهم فوالا يعملوا فان دي روسيت ويدخلوا لا كوزين اي تو سا سي ان اليمون امبورطون باسكو كيسهل عليك بزاف الحاجات مو جو بونسي بور لو بان في ميزون Ça, oui, ça facilite. Oui, bien sûr. Yeah. En plus, quand tu mets les ingrédients, tu mets le crochet, quand tu l'as, tu mets le crochet. La vérité, personnellement, depuis que je l'ai, ça m'a facilité la vie. Zahima, c'est vraiment. Ça change. Mais la technologie. Ah oui, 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 vraiment, il est magnifique. Mais c'est un truc à voir. Si on peut, c'est un truc. Et entre parenthèses, Amel, vous avez le fameux robot qui coûte extrêmement cher et qui fait tout et qui cuisine. Oui. Apparemment, moi, il est très bien. Si. Oui, Wildness. J'ai déjà testé le Hirara parce que la vérité, je l'ai dit. Attends, la recette du Hirara, je non, c'est pas possible. Je ne peux pas faire le Hirara un robot. ولكن هما اللي خصهم يعطوك لي روسيت سادير تو بو با ميت تا بروبر روسيت هي دي روسيت ادابتي بار بيي
D'accord. بحال دابا حنايا pour le bah les personnes qui le vendent au Maroc, il y a des واحد un petit manuel fait des recettes spéciales ديال شيتو العيد نقلتوني كاني في معرض في طوكيو او في نيويورك ديال الريال. Le plus important c'est que عنده un couteau qui peut tourner à l'envers donc mais qui qu'tache à chaque fois, c'est-à-dire quand on met le sens inverse. Donc on peut par exemple harira, c'est le harira avec le hmous, le ham, tout. Mais ماشي مطحونه. Oui, oui. Voilà, oui. Parce que flou, je me disais non, c'est pas possible, غادي ناخذ c'est comme une soupe. Mais finalement, quand tu as tout chez bassa وحده وبعد excellent. وبعدها مشي وتجبر حريرة. Exactement. Oui. المرأة العاملة السحرية. C'est en termes de coût, il est pas زايد فيه شوية ولكن حيت حاد بزاف. حاد. شوف حتى يصنعوا كثير منه. وعاد نصطو على غادي نرجعوا لغوص ديالنا. Voilà, donc voilà, une fois on va pétrir, donc dès que le mélange... Ça fait le robot, après, mais ça fait, ça fait exactement, le robot qui a mis le chadma diallo. Donc après, voilà, il commence à être compact, c'est-à-dire qu'il va nous faire un peu de chalet, c'est-à-dire qu'il va nous faire un voilà, là on sait que... جاهز. Voilà. Et donc ça veut dire qu'on peut faire plein de petites choses avec la pâte de l'eau, faire des petites boulettes, avec l'ose, on peut les mettre des moules, des moules là-bas sous forme de fleurs. Donc on va les laisser tma après on démoule, ça fait très joli aussi la présentation. Moi j'aime bien ce donc classique dans la avec le blouse. Voilà, mais bon, on peut varier. Absolument. Si on veut.